بشار الأسد في قاعدة روسية كيف يعامل على أرض سوريا. Товарищ Верховный главнокомандующий вооруженными силами Российской Федерации, группировка войск сил Российской Федерации на территории Сирийской. شوف قد ايه هي لقطة بسيطة لكنها حقارة غير مسبوقة، وتؤكد كيف يهون الأمر. ده رئيس سوريا المغتصب القاتل المجرم. شوف ازاي جنرال قال له اقف هنا عديش خطوطك، ده على أرض سوريا، استنى بوتين يسلم وبعدين سيدك يخلص سلامات وبعدين تتبعه. وبشار خانعا ضحك ضحكته البلهاء ودلدل راسه وقال له تمام. على ذكر فكرني في راس لما بيقول له غاصب